رسول الله، رسول الله، حبيب الله، حبيب الله، نبي الله. شفيع الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر مۇسۇلمانلار، سىلەرگە ئاللاھنىڭ سالامى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، مەن سىلەرگە ئەرشى ئالادىن كەلگەن نىدا دەپ بىر دەرسنى سۇنغان ئىدىم. بۇ دەرستە مەن مۇشۇ رەسۇلۇللانىڭ ھاياتىنى مەزمۇن قىلدىم. ۋە دېدىمكى، رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىش ھەر بىر مۇسۇلمان ئۈچۈن باش تارتىپ بولالمايدىغان پەرز دېدىم. چۈنكى رەسۇلۇللانىڭ ھاياتى بىزنىڭ دىنىمىز، قېرىنداشلار. ھەممىمىز بىلىمىز، قۇرئانى كەرىم بولسا ئاللاھنىڭ كىتابى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولسا شۇ كىتاب بويىچە ياشاپ، بىزگە ئۆرنەك بولۇپ، دىننىڭ نېمىلىكىنى ئۆزىنىڭ ئەمىلى، ئىش-ھەرىكىتى، گەپ-سۆزى، تۇرمۇشى بىلەن بىزگە ئۆگەتكەن. بۇ ئاددىي ھەرقانداق مۆمىن مۇسۇلمان بىلىدىغان بىر ساۋات. يەنە كېلىپ، قېرىنداشلار، بىز ھازىر تارىختا ناھايىتى مۇھىم دەقىقىلەرنى ياشاۋاتىمىز. بىزنىڭ مەۋجۇتلۇقىمىز، كىملىكىمىز، بىزنىڭكى دىنىمىز ئېغىر خىرىسقا دۇچ كېلىۋاتىدۇ. ھەر بىر ئوت يۈرەك مۇسۇلمان بۇنىڭكى بىر ئامال چارىسىنى ئىزدەۋاتىدۇ. ئەمدى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولسا ئىنسانىيەت تارىخىدا مىسلىسىز ئۇتۇق قازانغان ئۆرنەكلىك بىر شەخس. رەسۇلۇللا يېتىم ئىدى، قېرىنداشلار. رەسۇلۇللا تەنھا ئىدى، ئاكا-ئۇكىلىرى، ئىنىلىرى يوقتى. رەسۇلۇللانىڭ ھەتتا بىر ئوغۇل پەرزەنتىمۇ يوقتى. تاغىلىرى بولسا رەسۇلۇللاغا پۈتۈنلەي قارشى چىقتى. رەسۇلۇللا بىر ساۋاتسىز ئىنسان ئىدى. ئەمما ھاياتىدا تارىختا ئەڭ زور ئۇتۇق قازانغان بىر شەخس ئىدى. بىر پەيغەمبەر ئىدى. ئاللاھنىڭ ئەلچىسى ئىدى. شۇنىڭ ئۈچۈن بىز مانا بۇ رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىش ئارقىلىق ھاياتىمىزدا دۇچ كېلىۋاتقان مەيلى سىياسىي، ئىجتىمائىي مەسىلىلەرگە جاۋاب تاپماقچى. بىزنىڭ دۇنيا ئاخىرەتتە ئۇتۇق قازىنىشىمىز رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىپ ۋە رەسۇلۇللانىڭ ھاياتىدىكى ئۇتۇقنىڭ ئاچقۇچلىرىنى تېپىش، قېرىنداشلار، ۋە قولىمىزغا ئېلىش. چۈنكى ھەدىسشۇناس، كاتتا ئالىم ئىمام زۆھرى رەھمەتۇللا ئەلەي شۇنداق دەيدۇ: علم المغازي والسرايا علم الدنيا والآخرة دەيدۇ. رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىش بولسا، دۇنيا ئاخىرەتنىڭ ئىلمىنى ئۆگەنگەنلىكتۇر دەيدۇ. يەنى بۇ دۇنيادا ئۇتۇق قازانماقچى بولساڭ، رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگەن. ئاخىرەتتە ئاللاھنىڭ رىزالىقىغا ئېرىشىپ، جەننەتكە كىرمەكچى بولساڭ، رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگەن. سېنىڭ دۇنيا ئاخىرەتلىك بەخت-سائادىتىڭ رەسۇلۇللانىڭ ھاياتىغا يوشۇرۇنغان دەيدۇ، قېرىنداشلار. مانا بۇنى بايان قىلدۇق. رەسۇلۇللا ھاياتىنى ئۆگىنىشىمىز، بىز رەسۇلۇللانى ئۆزىمىزگە ئۆرنەك قىلىشىمىز كېرەك دېدۇق. بىز بىلىمىز، قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەرلەرنىڭكى بىزگە ئۆرنەك ئىكەنلىكى ۋە ئۇلارغا ئەگىشىشىمىزنىڭكى بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن مەجبۇرىيەت ئىكەنلىكىنى بايان قىلغان. مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالام دېسەك، ئىسا ئەلەيھىسسالام ناھايىتى زاھىد، تەقۋادار، ئاللاھنى بەك ياخشى كۆرىدىغان بىر پەيغەمبەر ئىدى. ئەمما ئىسا ئەلەيھىسسالام بىزگە دادىلىقتا ئۆرنەك بولالمايدۇ. ئىسا ئەلەيھىسسالام بىزگە بىر ئەرلىك، يەنى بىر ئەر بولۇش سۈپىتى بىلەن ئۆرنەك بولالمايدۇ. چۈنكى ئىسا ئەلەيھىسسالام توي قىلمىغان، بالىسى بولمىغان. مەسىلەن، سۇلايمان ئەلەيھىسسالام ئېيتساق، بىزگە ئادىل پادىشاھ، ئادىل مەنسەپدار، بىر تەقۋا باي سۈپىتىدە بىزگە ئۆرنەك بولالايدۇ. ئەمما كەمبەغەل، پۇقرا سۈپىتىدە بىزگە ئۆرنەك بولالمايدۇ. ئەمما رەسۇلۇللاچۇ؟ رەسۇلۇللا شۇ ھاياتىدا كەمبەغەل ياشاپ باقتى، باي ياشاپ باقتى، پۇقرا بولۇپ ياشاپ باقتى، دۆلەتنىڭ رەئىسى بولۇپ ياشاپ باقتى. يەنى ھاياتلىقنىڭ بارلىق ساھەلىرىدە ۋە ھاياتلىقنىڭ ئوخشاشمىغان شەكىللىرىدە، تۈرلىرىدە ياشاپ باقتى رەسۇلۇللا. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر ئىنسان، ھەر بىر شەخس ھاياتىدا دۇچ كېلىدىغان ھەر قانداق مەسىلىدە رەسۇلۇللادىن ئۆرنەك تاپالايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز رەسۇلۇللانىڭ ھاياتىنى بىر شەخسنىڭ تەرجىمىھالىنى ئۆگەنگەندەك ياكى بىرەر تارىخنى ئۆگىنىپ، بىلىم سەۋىيىمىزنى ئاشۇرىدىغان، ئىلىم خەزىنىمىزنى بېيىتىدىغان سۈپەتلەرنى ئۆگەنسەك بولمايدۇ. رەسۇلۇللانىڭ ھاياتىدىن ئۆگىنىمىز، ئەمەل قىلىمىز، قېرىنداشلار. رەسۇلۇللانىڭ ھاياتىدىن تۇرمۇش ماھارەتلىرىنى ئۆگىنىمىز. قانداق؟ رەسۇلۇللا قوشنىلىرى بىلەن، تۇغقانلىرى بىلەن قانداق ئۆتتى؟ بالا-چاقىلىرى بىلەن قانداق ئۆتتى؟ دۈشمەنگە قانداق مۇئامىلە قىلدى؟ دوستقا قانداق مۇئامىلە قىلدى؟ قانداق ئۇخلايتتى؟ قانداق يەيتتى؟ قانداق ئىچتى؟ قاتارلىق نۇرغۇن مەسىلىلەرنى ئۆگەنسەك، بىز مۇشۇ دەۋرىمىزدىكى ئەڭ مەدەنىيەتلىك، ئەڭ ئىلغار، ئەڭ ساپالىق شەخسكە ئايلىنىمىز، قېرىنداشلار. بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرى ساپا كىرىزىسى بار بىزدە. بىزدە ئەخلاق كىرىزىسى ياشاۋاتىمىز، قېرىنداشلار. بىز چوقۇم رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىپ، ئەخلاقىي جەھەتتىن ئۆزىمىزنى ئوڭشايلى. بىز مۇسۇلمان. مۇسۇلمانلىقىمىزنى ئىپادىلەش ئۈچۈن ئىسلام دىنىدا بۇيرۇلغان ئەمەللەرنى قىلىمىز. ئەرلىرىمىز ساقال قويىمىز، ئاياللىرىمىز ھىجابلىنىمىز. ھەر قانداق ئادەم بىزگە قاراش ئارقىلىق، «ما مۇسۇلمانغا ئوخشايدۇ» دەيدۇ. ئەمما قېرىنداشلىرىمىز، بىز ئۆزىمىزنىڭكى ساپا ئەخلاق جەھەتتىن ئىسلامغا ۋەكىللىك قىلالمايۋاتىمىز. باشقىلار بىزدىن پەقەت ياخشى تەسىر ئالمايۋاتىدۇ. مەن ھەر بىر مۇشۇ گېپىمنى ئاڭلاۋاتقان مۇسۇلمانلارغا شۇنى دەيمەن. بىز رەسۇلۇللانىڭ ھاياتىدىن بىر ئادىمىيلىكنى ئۆگىنەيلى. باشقىلار بىزدىن، مەيلى مۇسۇلمان بولسۇن، غەيرىي مۇسۇلمان بولسۇن، بىزنىڭ ئەخلاقىمىزدىن، مۇئامىلىمىزدىن، قىزغىنلىقىمىزدىن، ئاق كۆڭۈللۈكىمىزدىن تەسىرلەنسۇن. بىز شۇنداق بولغاندا مۇسۇلمان، بولمىسا مىڭ ساقالنى 1 مېتىر قويۇۋالدى، ۋاي قارا قاغىدەك ئورىنىۋالدى، بىز بىر ساختىپەز، يالغانچى بولىمىز. دىنىي تونغا ئورىنىۋالغان بىر ساختىپەز بولىمىز، ساختىپەز بولۇپ قالىمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن دىنىمىزنى ئۆگىنىش، مۇشۇ رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىپ، ھاياتىمىزدا تەتبىقلاپ، رەسۇلۇللانىڭ ھايات ماھارەتلىرىنى ئۆگىنىپ، بۇ ھاياتتا ئوخشاشمىغان ساھەدە دۇچ كەلگەن مەسىلىلەرگە قانداق مۇئامىلە قىلىشنى، قانداق مەيداندا تۇرۇشنى، ئۇلار بىلەن قانداق ياشاشنى بىلىۋالساق، يەر شارىدىكى ئەڭ ئىلغار شەخسكە ئايلىنىمىز. شۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللا مۇسۇلمانلار تەرىپىدىنلا ئەمەس، بەلكى كاپىرلار تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان. رەسۇلۇللانى ھېچقانداق بىرسى گېپىڭدە تۇرمىدىڭ، ۋەدەڭگە خىلاپلىق قىلدىڭ، يالغانچىلىق قىلدىڭ، ئەخلاقسىزلىق قىلدىڭ دەپ دۈشمەنلەرمۇ ئۇنداق تۆھمەت قىلمىغان. ھەتتا رەسۇلۇللا ئۆزىنىڭ ئىسلامنىڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى ئەبۇ سۇفياننىڭ قىزىنى ئالاي قىزىڭ دەپ تەلەپ قىلغان چاغدا، سەندەك قوشقاغا بەرمىگەن قىزنى كىمگە بېرىدۇ دەپ ئۆزىنىڭ قىزىنى خۇشاللىق بىلەن بەرگەن. مانا مۇشۇ دەرىجىدە رەسۇلۇللا باشقىلار تەرىپىدىن ئەخلاقى بىلەن، گۈزەل سۆزلىرى بىلەن، ئېسىل ساپاسى بىلەن كاپىرلار تەرىپىدىن ئېتىراپ قىلغان. سىل بىزچۇ قېرىنداشلار؟ ھەتتا ئويلاپ باقىلى، بىز مۇجاھىدلىرىمىز بار، ئالىملىرىمىز بار، سىيماسىدىن ئىسلام، لىق ئىسلام كۆرۈلۈپ تۇرىدىغان قېرىنداشلىرىمىز بار. ئەمما گەپ-سۆز، ئىش-ھەرىكەت، ئەدەپ-ئەخلاق، باشقىلار بىلەن بولغان مۇئامىلىسىدە كاپىر، مۇناپىقتىن بەتتەر. مانا بۇلار ساختىپەز مۇسۇلمانلار. شەكلىي مۇسۇلمانلار. 30 يىل ناماز ئوقۇپ، ۋاقىت رىئايە قىلىشنى بىلمىگەن. 50 يىل تاھارەت ئېلىپ، ئۆيىنى، بالىلىرىنى، كىيىمىنى، ئۆزى ياشاۋاتقان مۇھىتنى پاكىز تۇتۇشنى بىلمىگەن مۇسۇلمان، سەن ساختىپەز، يالغانچى، شەكلىي، دىننىڭ نېمىلىكىنى ئۇقمىغان مۇسۇلمان. بۇنداق مۇسۇلمان بولمايلى، قېرىنداشلار. بىزنىڭ مۇئامىلىمىز، مەيلى كاپىر مۇسۇلمان بولسۇن، ئۇلارغا ياخشى، گۈزەل مۇئامىلە قىلىش، ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىش. بىز مۇسۇلمانلار ۋە ئىسلام ئىنسانىيەت ئۈچۈن رەھمەت. بىز مېھرىبانلىقنى، بىز گۈزەل ئەخلاقنى مۇكەممەللەشتۈرۈش ۋە ئومۇملاشتۇرۇش ئۈچۈن كەلگەن پەيغەمبەرنىڭ ئۈممەتلىرى. مانا بۇنى ئۆگىنىش. رەسۇلۇللانىڭ ھاياتىدىن مۇشۇ بېشىمىزغا كەلگەن، دۇچ كەلگەن مەسىلىلەرنى ھەل قىلىشنى ئۆگىنىمىز، قېرىنداشلار. چۈنكى ئىنسانىيەت تارىخىدا رەسۇلۇللا يېتىم ياشىدى. رەسۇلۇللا ساۋاتسىز. رەسۇلۇللانىڭكى ئوغۇل بالىسى يوق. رەسۇلۇللانىڭ بىر ئاكا-ئىنىلىرى يوق. رەسۇلۇللا دۇنياغا كەلگەندە، رەسۇلۇللانىڭكى قەۋمى ھېچقانداق بىر تەرەققىياتنىڭ ئاساسىنى تىكلىمىگەن. بەلكى ئۆزئارا كەچكىچە ئۇرۇشىدىغان بىر توخۇ، بىر كالا، بىر ئېتىز يەرنى دەپ قىرغانلىقى ئۈچۈن ئۆزئارا قان تۆكۈشىدىغان بىر مىللەتنىڭ ئوتتۇرىسىدا دۇنياغا كەلگەن رەسۇلۇللا 20 يىل جەريانىدا تارىخنى ئۆزگەرتىۋەتكەن بىر ھاكىمىيەتنى قۇرۇپ چىققان. تارىخ رەسۇلۇللا كېلىشتىن بۇرۇن بىر نەرسە بولسا، رەسۇلۇللا كەلگەندىن كېيىن تارىخ باشقىچە بىر نەرسىگە ئۆزگەرگەن. مانا بىز مۇشۇ رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىش ئارقىلىق ئۆزىمىزگە بىر يول تاپايلى دەپ، شۇنىڭ ئۈچۈن مۇشۇ كۈنلەردە، مۇشۇ مىنۇتلاردا مۇشۇنى سۆزلەپ قالدىم. يەنى بىز رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىمىز، تەتقىق قىلايمىز. قېرىنداشلار، بىزنىڭ ھەر بىرىمىزنىڭ ئۆيىگە كىرسەك، بىر نەچچە قەغەزگە يېزىلغان قۇرئان تېپىلىدۇ. ئەمما رەسۇلۇللانىڭ ۋاقتىدا بىرمۇ يېزىلغان، قەغەز يېزىلغان قۇرئان يوقتى. ئەمما ھەر بىر ساھابە بىر قۇرئان ئىدى. نېمە ئۈچۈن؟ ئۇ ساھابىلەر بىلەن بىزنىڭ پەرقىمىز، ساھابىلەر بىز بىلگەننى بىلىدۇ، بىزمۇ ھازىر بىلىۋاتىمىز. لېكىن ئۇلار قىلغان، ئاڭلىغان، بىلگەنگە ئەمەل قىلاتتى، بىز ھازىرغىچە ئەمەل قىلىپ بولالمايۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ كېسىلىمىز مۇشۇ يەردە. رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىنىش شۇ قەدەر مۇھىمكى، رەسۇلۇللانىڭ چەۋرىسى بولغان ئەلى ئىبنى ھۈسەيىن ئىبنى ئەلى رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ: بىز قۇرئانى كەرىمنى قانداق ئۆگىتىلگەن بولساق، ئاتا-ئانىمىز تەرىپىدىن، رەسۇلۇللانىڭ ھاياتىنى شۇنداق ئۆگىتىلەتتۇق دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ ھەپتىدە بىر كۈن چوقۇم ساھابىلەرنىڭ بالىلىرىغا رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۆگىتەتتى، قېرىنداشلىرىمىز. مانا ئالدىنقى دەرسىمىزدە مۇشۇ تېما ھەققىدە توختالدۇق. ئەمدى بۈگۈن ئىنشائاللا مۇشۇ رەسۇلۇللانىڭكى ھاياتىنى باشلاشتىن بۇرۇن، رەسۇلۇللا دۇنياغا كېلىشنىڭ ئالدى كەينىدە مۇشۇ دۇنيا ۋەزىيىتى قانداقتى؟ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى قانداقتى؟ خىتايلارنىڭ ۋەزىيىتى قانداقتى؟ رەسۇلۇللانىڭ ئەتراپىدىكى دۆلەتلەرنىڭ ۋەزىيىتى قانداقتى؟ دىنىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي ئەھۋاللىرى قانداقراقتى؟ بۇنى سىلەرگە ئازراق سۆزلەپ ئۆتمەكچى. نېمە ئۈچۈن دېسەڭلار، بىز شۇ ۋاقىتتىكى ئىقتىسادىي، ئىجتىمائىي ئەھۋالنى بىلمەي تۇرۇپ، دىنىمىزنىڭ نەقەدەر ئۇلۇغلۇقى، دىنىمىزنىڭ شەرىئىتىنىڭ نەقەدەر ئۇلۇغلۇقى، دىنىمىزنىڭ قىممىتىنى، كىتابىمىز قۇرئانى كەرىمنىڭ قىممىتىنى، رەسۇلىمىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاللانىڭ بىزگە نەقەدەر ئەۋەتكەن بىر رەھمەت پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ قەدرىنى بىلەلمەي قالىمىز. چۈنكى ھەر قانداق نەرسىنىڭ قەدرىنى شۇ نەرسىنىڭكى ئەكسى بىلەن، زىددى بىلەن بىلگىلى بولىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللانىڭكى دۇنياغا كېلىشتىن بۇرۇنقى دۇنيا ئەھۋالىنى ئازراق بىر سەمىڭلەرگە سېلىپ ئۆتەي. رەسۇلۇللا دۇنياغا كېلىشنىڭ ئالدى كەينىدە مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىغا تەسىر كۆرسىتىۋاتقان ئىككى ئىمپېرىيە بار ئىدى. بىرسى غەربتە رۇم ئىمپېرىيىسى. رۇم ئىمپېرىيىسىمۇ ئىككىگە بۆلۈنەتتى. شەرق رۇم ئىمپېرىيىسى، غەرب رۇم ئىمپېرىيىسى دەپ. ئەمدى غەرب رۇم ئىمپېرىيىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنياغا كېلىشتىن بۇرۇن ۋەيران بولۇپ تۈگىگەن. ئەمما شەرقتە بولسا ياۋروپانىڭ ئۈچتىن بىر قىسمىنى ئىگىلىگەن، تۈركىيەنى پايتەخت قىلغان بىزەنتىيە رۇم ئىمپېرىيىسى بار ئىدى. بۇ ئىمپېرىيەنىڭ قول ئاستىدا ئاسىيادىكى بىر نەچچە دۆلەت، شىمالىي ئافرىقا، ئوتتۇرا دېڭىز دۆلەتلىرى، مىسىر، سۈرىيە، يۇنان، بالقان، مۇشۇنداق بىر نەچچە دۆلەتنى ئۆز ئىچىگە ئالغان بىر دۆلەت ئىدى. بۇ دۆلەتنىڭكى چوڭلۇقى ۋە تەسىرىنىڭ چوڭلۇقىدىن ھەتتا قۇرئانى كەرىمدە بىر سۈرە رۇم سۈرىسى دەپ ئاتالغان، قېرىنداشلار. رۇم ئىمپېرىيىسى بار ئىدى. ئەمدى بۇ دۆلەتلەرنىڭكى ئىچىدىمۇ دەتالاش ناھايىتى ئېغىر. بىر-بىرىگە ھۇجۇم قىلىۋاتقان، نەچچە مىڭ ئادەملەر ناھەق ئۆلۈۋاتقان. غەرب رۇم ئىمپېرىيىسى بولسا خىرىستىيان مەزھىپىنىڭ كاتولىك مەزھىپىدە، خىرىستىيان دىنىنىڭ كاتولىك مەزھىپىدە ئىدى. شەرق رۇم ئىمپېرىيىسى بولسا خىرىستىيان دىنىنىڭ پروسلاۋىيە دەمدۇ، پروسلاۋىيە مەزھىپىدە ئىدى. شۇلار توختىماي بىر-بىرى بىلەن ئۇرۇشاتتى. بۇ 6-ئەسىردىكى، يەنى رەسۇلۇللانىڭ دۇنياغا كەلگەن ۋاقتىدىكى مۇشۇ غەرب دۇنياسىنى ئەنگلىيەلىك تارىخشۇناس ۋېيلىز شۇنداق دەپ تەسۋىرلىگەن. دۇنيا دەيدۇ، 6-ئەسىردىكىدەك بىر زۇلمەتلىك ۋە ئەڭ چىرىكلەشكەن بىر باسقۇچنى بېشىدىن ئۆتكەزمىگەن. بۇ دۇنيا خۇددى ئاش سېمىز، سېسىپ كەتكەن بىر ئادەمنىڭ ئۆلۈكىگە ئوخشايتتى دەيدۇ. ئويلاپ باقىلى. يەنى يوغان بىر ئادەمنىڭ سېسىپ كەتكەن ئۆلۈكىگە ئوخشايتتى. دۇنيانى شۇنداق دېسەك بولىدۇ. ياۋروپا بولسا بىر پالاچ ئادەمدەك مۇشۇنداق ئىدى. يەنى ھېچقانداق ھەرىكەت قىلالمايدىغان. تاكى مۇسۇلمانلارنىڭ پەيغەمبىرى مۇھەممەد دۇنياغا كەلگۈچىلىك دۇنيا مۇشۇنداق ئىدى دەپ تارىخشۇناس ۋېيلىز مۇشۇنداق دېگەن. بۇنىڭدىن بىز، يەنى غەرب دۇنياسىنىڭ قانچىلىك بىر چىرىكلەشكەنلىكىنى كۆرەلەيمىز. شۇنىڭ مىسال سۈپىتىدە، مىلادىي 70-يىلى مۇشۇ رۇم ئىمپېرىيىسى پەلەستىننى بېسىۋالدى. بۇ چاغدا پەلەستىندە يەھۇدىيلار بار ئىدى. ئۇلارنى مۇھاسىرىگە ئېلىپ، شۇ يەھۇدىيلارنى نېمىگە مەجبۇرلايدۇ دېسە، ھەر بىر يەھۇدىي ئۆزىنىڭ خوتۇنىنى ۋە بالىلىرىنى ئۆلتۈرۈشى كېرەك. شۇنداق بولغان چاغدا سەن ھايات قالىسەن دېگەندىن كېيىن، بۇ توخۇ يۈرەك يەھۇدىيلار، ۋىجدانسىز يەھۇدىيلار ئۆز قولى بىلەن ھايات قېلىش ئۈچۈن ئۆزىنىڭ بالىلىرىنى، ئاياللىرىنى بوغۇزلايدۇ. شۇنىڭ بىلەن ئىككىنچى باسقۇچتا چەك تاشلايمىز. چەك كىمگە چىقسا، بىر يەھۇدىي يەنە بىر يەھۇدىينى بوغۇزلايدۇ دەپ، ئۆز مىللىتىنى ئۆزىگە بوغۇزلىتىدۇ. شۇنداق قىلىپ، ئاخىرسىدا شۇ پەلەستىننىڭ سىرتىدىكى يەھۇدىيلار ھايات قالىدۇ، قاچقانلىرى. ئىچىدىنىڭ ھەممىسىنى مۇشۇنداق بىر-بىر ئالدى بىلەن دادىنى ئۆزىنىڭ بالىسىنى بوغۇزلىتىپ، ئاخىرسىدا ئۆز مىللەتنى ئۆزىنىڭ قولىدا بوغۇزلىتىپ، مۇشۇنداق ۋەيران قىلىدىكەن. مۇشۇنداق ۋەھشىيلىك بار ئەمدى. بىز كىتابلارنى ئوقۇساق، تارىخىي كىنولارنى كۆرسەك، ياۋروپالىقلارنىڭكى مۇشۇنداق بىر مەيدانغا 30دەك ئادەمنى قىلىچ بىلەن كىرگۈزۈپ، بىر-بىرىنى چاپىدۇ. ئەڭ ئاخىرسىدا بىر ئادەم ھايات قېلىۋاتقان. چوقۇم كىم، سەن ئۆلتۈرمىسەڭ، باشقىلار سېنى ئۆلتۈرىدۇ دەپ مۇشۇنداق كىنولاردا كۆرىمىز. ئاندىن كېيىن قۇللارنى ئاچ قالغان يولۋاسلار بىلەن سېلىپ قويۇۋاتقان، يولۋاسلار بۇ ئىنسانلارنى يەۋاتقان، پادىشاھلار، ۋەزىر، ۋۇزرالار، ئاقسۆڭەكلەر كۈلۈپ ئاشۇنداق ئاشنىڭ بىلەن كۆڭۈل ئېچىۋاتقان. يەنى بىز بۇنىڭدىن نېمە دېگەن بىر ۋەھشىيلىكنى كۆرىمىز. ئەمما رەسۇلۇللا، شۇ زاماندىكى رەسۇلۇللا نېمە دېگەن؟ بىر ئادەم ئۆزىنىڭ قۇلىنى ئۇرۇپ قويسا، بۇنىڭكى بەدىلىگە چوقۇم شۇ قۇلنى ئازاد قىلىش كېرەك دەپ رەسۇلۇللا دېگەن. ھەدىستە بار، قېرىنداشلار. كىمكى بىر قۇلنى ئۇرۇپ قويسا، بۇنىڭ كاپارىتى شۇ قۇلنى ئازاد قىلىش. سىلى قۇلۇڭلارغا يېگەننى يېگۈزۈڭلار، ئىچكەننى ئىچكۈزۈڭلار، سىلى نەدە ياشىساڭلار، شۇنى شۇلاردا ياشىتىڭلار دەپ رەسۇلۇللا 6-ئەسىردە مانا بۇ تەلىماتنى بەرگەن. ئەمما ياۋروپاغا قاراپ باقساق، مۇشۇ ھالەتتە قېرىنداشلىرىمىز. ھەتتا ئەفلاتۇن ئۆزىنىڭكى غايىۋى شەھەر دېگەن كىتابىدا نېمە دەپ يازغان دېسە، مۇشۇ ياۋروپانىڭ تۆتتىن ئۈچ قىسمى قۇل ئىدى، قېرىنداشلار. يەنى 100 ئادەم بولسا، 70 ئادەم قۇلتى ياۋروپادا. شۇ ئەپلاتۇن نېمە دەپ يازغان دېسە، بۇ قۇللارغا ئىنسان مۇئامىلە قىلىشقا بولمايدۇ دەپ كىتابىدا ئاشۇنداق يازغان. غايىۋى شەھەر دەپ شۇ زاماندىكى ئەڭ ئەقىللىق دانىشمەن ئادەم شۇنداق يازغان. بىز بۇنىڭدىن ياۋروپانىڭ قانچىلىك چىرىشكەنلىكى، ئىنسانىيىتىنى، ئادىمىيلىكىنى نەقەدەر يوقاتقانلىقىنى كۆرۈۋالالايمىز. شەرق تەرەپتە بولسا پارس ئىمپېراتورلۇقى. ئەمدى بۇ پارس ئىمپېراتورلۇقى، ئىمپېرىيىسىدە مانى دىنى، زەرداشت دىنى دېگەندەك دىنلار بولغان. بۇ پارس ئىمپېرىيىسىدە مۇشۇ سىنىپىيلىك ناھايىتى بەك ئېغىر بولغان بۇلاردا. ئانىڭدىن كېيىن ئەخلاقىي جەھەتتىن ناھايىتى چىركىنلەشكەن. بۇ پارس ئىمپېرىيىسىنىڭكى مەدەنىيىتىدە، قېرىنداشلار، بىر ئادەم ئۆزىنىڭ ئانىسى بىلەن توي قىلىدىغان، ئۆزىنىڭ قىزى بىلەن توي قىلىدىغان. مەسىلەن، تارىخنى ئوقۇساق، ئىككىنچى يەزدەجىر، يەنى پارس ئىمپېرىيىسىنىڭ ئىمپېراتورى كىسرا دەپ ئاتىلىدۇ. شۇ ئىككىنچى يەزدەجىر دېگىنىنىڭكى ئۆزىنىڭ قىزىنى ئېلىپ ئۆلتۈرۈۋاتقانلىقى تارىختا يېزىلغان. مۇشۇنداق بىر رەزىللەشكەن. ئەمدى بۇ پارس ئىمپېرىيىسىدە سىنىپىيلىق ئېغىر دېدۇق. ئىنسانلارنى يەتتە سىنىپقا بۆلگەن. بىرىنچىسى شۇ پادىشاھ تەبىقىسىدىكىلەر. بۇلاردا بىر، بۇلارنىڭ قېنىدا ئىلاھىي قان بار دەپ ئېتىقاد قىلغان خەلقلەر. يەنى بۇلار مۇشۇنداق ئىلاھىي قان، بۇ ئىلاھنىڭ ئەۋلادلىرى دەپ شۇنداق چوقۇنغان. شۇنىڭ ئۈچۈن پارس ئىمپېرىيىسىنىڭ، پارس پادىشاھسىنىڭ قېشىغا بىر ئادەم كىرسە، چوقۇم سەجدە قىلىپ كىرىدىغان. ئەمما رەسۇلۇللا نېمە دېگەن؟ سىلەر مېنى قېشىمغا كىرگەندە، پارسنىڭ پادىشاھسىنىڭ قېشىغا كىرگەندەك كىرمەي كىرىڭلار، يەنى سەجدە قىلىپ كىرمەي كىرىڭلار. مەن سىلەرگە ئوخشاشلا ئادەم، بىراق ماڭا پەيغەمبەر، ماڭا ۋەھىي قىلىنىدۇ دېگەن. شۇ پارسنىڭكى پادىشاھسىنىڭ قېشىغا كىرسە قانداق قىلاتتى؟ ھەر بىر ئادەم پادىشاھ، مەسىلەن، ۋەزىرلىرى پادىشاھغا 5 مېتىر ئارىلىق ساقلاپ تۇراتتى. ھەربىي قوماندان ياكى شۇ چاغنىڭ موللىلىرى بولسا پادىشاھغا 10 مېتىر ئارىلىق ساقلاپ تۇراتتى. باشقا دۆلەتنىڭ سەپىرلىرى بولسا پادىشاھ بىلەن 15 مېتىر ئارىلىق ساقلاپ تۇراتتى. پادىشاھنىڭ قېشىغا كىرگەن ئادەم چوقۇم ئاغزىغا ئاق پاختىنى ياكى ئاق رەختنى مۇشۇنداق ئاغزىنى توسۇپ كىرەتتى. نېمىشقا دېسە، پادىشاھنىڭ ھۇزۇرىنى بۇلغاپ قويمىسۇن دەپ. مۇشۇ دەرىجىدە، قېرىنداشلار. ئىككىنچى تەبىقە بولسا، ئىككىنچى سىنىپ بولسا، يەنى ئاقسۆڭەكلەر، ۋەزىر، ۋۇزرالار شۇ ۋاقىتتا ئىككىنچى تەبىقە. ۋە مۇشۇ ئۈچىنچى سىنىپ بولسا، شۇ چاغدىكى دىنىي زاتلار. تۆتىنچى تەبىقە بولسا، سىنىپ بولسا، ھەربىي قوماندان، ھەربىي، يەنى ئەسكەرلەر، ھەربىي ئەمەلدارلار. بەشىنچى سىنىپ بولسا، تىجارەتچىلەر، شۇ ۋاقىتتىكى زىيالىيلار، يەنى يازغۇچى، شائىر دېگەندەك. ئالتىنچى سىنىپ بولسا، ھازىرقى يېزىلارنىڭ باشلىقلىرى. يەتتىنچى سىنىپ بولسا، دېھقانلار، ئەسكەرلەر. مانا بۇلار خەلقنىڭ 90 پىرسەنتىنى ئىگىلەيتتى. مۇشۇنداق سىنىپۋازلىق. مەسىلەن، ئىككىنچى تەبىقەنى بىز ئاقسۆڭەكلەر دېدۇق. بۇ ئاقسۆڭەكلەر پەقەت مۇشۇ يەتتە ئائىلىدىنلا چىقىدۇ دەپ. يەتتە ئائىلە باركەن، شۇ جەمەتتىن تۇغۇلغانلار ھەممىسى ئاقسۆڭەك بولىدىكەن. باشقا ئادەمنىڭ بۇ جەمەتكە تەۋە بولۇش ھەققى يوق ئىكەن. يەنى مۇشۇ دەرىجىدە سىنىپۋازلىق ناھايىتى ئېغىر بولغان، قېرىنداشلار. مەسىلەن، 5-ئەسىردە مۇشۇ پارستىن مەزدەك دېگەن بىر ئادەم چىققان. بۇنى پەيلاسوپ دېيىلىدۇ. بۇ دۇنيادا مۇشۇ سوتسىيالىزمنى تەشۋىق قىلغان بىرىنچى ئادەم. بۇ نېمە دېگەن دېسە، ھەر قانداق نەرسە مۇشۇ سوتسىيالىزم ئورتاق بولۇش كېرەك دەپ، ھەتتا خوتۇندىن تارتىپ ئۆي، ھەممە نەرسىنى ئورتاق دەپ مۇشۇنداق بىر پەلسەپىنى كۆتۈرۈپ چىققان. شۇنىڭ بىلەن پارس ئىمپېرىيىسىدىكى قاببان دېگەن شۇ ۋاقتىدىكى پادىشاھ بۇ نەزەرىيەنى قوبۇل قىلغان. شۇنداق بۇ نەزەرىيە قانداق بولغان دېسە، كۈچلۈكلەر ئاجىزلارنىڭ خوتۇنلىرىنى تارتىۋالىدىغان. تارتىۋالسا قانۇنلۇق، چۈنكى ھەممە ئادەم، يەنى سوتسىيالىزم جەمئىيىتى بۇ دەپ، بىچارە ئاجىزلارنىڭ خوتۇنلىرىنى، ئۆيلىرىنى تارتىۋالغان. مۇشۇنداق تارىخ ئوقۇساڭلار، مۇشۇ مەزدەكىزم دەپ قويىدۇ. مۇشۇنىڭكى پەلسەپەسى ئوتتۇرىغا چىقىپ، يەنى ئويلاپ باققىلى، خەقلەر ئىشلىمەيدىغان، ھەتتا خوتۇنمۇ ئالالمايدىغان، پۇلمۇ تاپمايدىغان، نېمىشقا دېسە، شۇنداق تاپقاندىكىنلا، كۈچلۈكلەر كېلىپ ئاجىزلارنىڭ نەرسىنى بۇ خەلققە تەۋە نەرسە دەپ ئېلىۋالىدۇ. خۇددى ھازىر بىزگە ئوخشاش. يەر سېنىڭ ئەمەس، ھۆكۈمەتنىڭ، ئۆي سېنىڭ ئەمەس، ھۆكۈمەتنىڭ، ساڭا ھۆكۈمەت بېقىۋاتىدۇ، ھۆكۈمەت بېرىۋاتىدۇ دېگەندەك، شۇ زامانغا ئوخشاش بىر ھالەت بىزدە بار، قېرىنداشلار. يەنى چىرىكلىشىش. ناھايىتى ئىنسانلىقنى يوقىتىش، كۈچلۈكلەر ئاجىزلارنى بوزەكلىتىش، زالىملار بىچارىلەرنى بوزەك قىلىش. بىزنىڭ ھازىرقى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىغا ئوخشايدۇ. دەل مۇشۇ پەيتتە مانا رەسۇلۇللا كەلگەن. بىز بۇ تارىخلارنى بىلىشىمىز كېرەك. بىلگەن ۋاقتىدا ئاندىن كېيىن دىنىمىزنىڭ قەدرىنى، ئانىڭدىن كېيىن بۇ دىنىمىزدىن چىقىش يولىمىزنى تاپالايمىز، قېرىنداشلار. مانا بۇ پارسلارنىڭ ئەھۋالى. ئەمما غەربىي ياۋروپانىڭ ئەھۋالىغا كەلسەك، غەربىي ياۋروپا دېگىنىمىز گېرمانىيە، ئەنگلىيە، شىۋېتسىيە، مەقدۇنىيە دېگەندەك بۇ غەربىي ياۋروپانىڭكى ئەھۋالىغا كەلسەك، بۇلارنىڭ ئەھۋالىنى مۇشۇ سەيياھ ئىبراھىم تەرتۇش دېگەن سەيياھ تارىخشۇناس شۇنداق سۈپەتلىگەندە. مۇشۇ ئىسپانىيەنىڭ شىمالىدىكى كىشىلەر بولسا ناھايىتى بىر پەسكەش، ساختىپەز، ئەخلاقسىز، مەينەت بىر كىشىلەر ئىدى دەيدۇ. بۇ ئادەم ھەتتا دەيدۇكى، بۇلار يىلدا يا بىر قېتىم، ئىككى قېتىم پەقەت سوغۇق سۇ بىلەنلا مۇنداق چايقىنىپ قوياتتى دەيدۇ. يەنى بۇلار ھېلىقى يۇيۇنۇشنى يۇيۇنسا ئادەمنى كېسەل قىلىدۇ دەيدىغان بىر ئېتىقاد بارتى دەيدۇ بۇلاردا. يىلدا يا بىر قېتىم، ئىككى قېتىم سۇدا مۇنداق سوغۇق سۇدا چايقىنىپ قوياتتى دەيدۇ. ئەمما كىيگەن كىيىمىنى بىر كىيىۋالسا، شۇ كىيىم كىر بولۇپ، سۇنۇپ، پارچىلىنىپ كەتكۈچىلىك يۇمايتتى دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، بۇلار مۇشۇ كىر بولغانسېرى ئىنساننىڭ ساغلاملىققا پايدىسى بار دەپ مۇشۇنداق ئېتىقاد قىلاتتى دەيدۇ، قېرىنداشلار. مانا بۇ مۇشۇ تارىخشۇناس ھەم سەيياھ ئىبراھىم تەرتۇشنىڭكى مۇشۇ ئۆزىنىڭكى ئۆز كۆزى بىلەن كۆرگەن ۋە ياشاپ باققان ئەھۋالىنى دەيدۇ. ئويلاپ باقىلى، قېرىنداشلىرىمىز. رەسۇلۇللا دۇنياغا كېلىپ، بەش ۋاق نامازنى پەرز قىلدى. بەش ۋاق نامازغا بەش قېتىم تەرەت ئېلىشنى بۇيرۇدى. قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «ئىنناللاھە يۇھىببۇت تەۋۋابىن ۋە يۇھىببۇل مۇتەتەھھىرىن.» ئاللا پاك، پاكىز كىشىلەرنى ياخشى كۆرىدۇ، دېدى. رەسۇلۇللا پاكىزلىق دىنىمىزنىڭ يېرىمى، دېدى. ياكى دىنىمىزنىڭ بىر پارچىسى، دېدى. سىلەر شۇنىڭ، رەسۇلۇللا ھەدىس شەرىپتە، سىلەر ھويلاڭلارنى، ئۆيۈڭلارنى يەھۇد، نەسارادەك، يەنى غەرب ئەھلىدەك مەينەت تۇتۇپ، شۇلارغا ئوخشاپ قالماڭلار، دېدى. ئويلاپ باقىلى، قېرىنداشلىرىمىز. مانا بۇ نېمىنىڭ ئەھۋالى. بۇلاردىكى ئىجتىمائىي زۇلۇم ۋە شۇ چاغدىكى ناچار ئىللەتلەرنى مۇشۇ ئىبنى فەدلان دەيدىغان بىر سەيياھ بار. يەنى سەيياھ دېگىنىمىز دۇنيانى ئايلىنىپ، شۇ كۆرگەنلىرىنى يازىدىغان ئادەمنى سەيياھ دەيمىز، ھەممىمىز بىلىمىز. مۇشۇ ئادەم ياۋروپادىكى مۇشۇ ھىجرىيەنىڭكى 4-ئەسىردە. ھىجرىيەنىڭ 4-ئەسىردە ئۆز كۆزى بىلەن كۆرگەن بىر ئەھۋالنى بىزگە تونۇشتۇرۇپ مۇنداق دەيدۇ. يەنى تەخمىنەن مىلادىي 625-يىللىرى. بىر مۇشۇ ياۋروپادا بىر يەردە ئايلىنىپ يۈرۈپ، شۇنىڭ قارىسا بىر چوڭ بىر خوجايىن، بىر باي ئۆلۈپ قالغاندا. شۇڭلام بۇنى دەپنە قىلىش ئۈچۈن شۇنىڭ بىر نەچچە ئايال دېدەكلىرى باركەن. شۇ زاماننىڭ ئۆرپ-ئادىتىدە ئەگەر باي ئۆلۈپ كەتسە، پادىشاھ ئۆلۈپ كەتسە، شۇ دېدەكلەرنى تەڭ شۇ پادىشاھ بىلەن كۆمۈش كېرەككەن. قانداق قىلدىكەن دېسە، شۇ دېدەكلەرگە مەلۇم شەكىلدە بىر دىنىي مۇراسىم ئۆتكۈزدى دەيدۇ. شۇ ئۇلارنىڭ ئىچىدە ئەزرائىل دەپ ئاتىلىدىغان بىر ئايال بىر خەنجەرنى كۆتۈرۈپ ئەكېلىپ، شۇ دىنىي مۇراسىمدا مۇراسىم قىلىپ، ھاراقنى تاز ئىچىپ، ئاندىن كېيىن شۇ دېدەكلەرنى بىردىن-بىردىن ئۆلتۈرۈپ، شۇ بايۋەچچە بىلەن بىللە دەپنە قىلغانلىقىمنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم، دەپ يازىدۇ، قېرىنداشلار. ئويلاپ باقىلى. ئەمما دىنىمىزچۇ؟ من قتل النفس بغير حق فكأنما قتل الناس جميعا. بىر جاننى ناھەق ئۆلتۈرسە، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ ئۆلتۈرگەنلىكىنىڭ جىنايىتىدىن ئارتىدۇ، دېدى. قۇرئانى كەرىمدە بىر ئىنساننى ناھەق ئۆلتۈرسە، مەڭگۈ ئەبەدىل ئەبەد دوزاختا قالىدىغانلىقىنى دېدى. مانا بۇ غەربىي ياۋروپانىڭ ئەھۋالى مۇشۇ، قېرىنداشلىرىمىز. بىز بۇنى ئۇزاق سۆزلىمەيمىز. مۇشۇنىڭدىن ئۇلارنىڭ نەقەدەر بىر چىرىكلەشكەنلىكىنى ۋە نەقەدەر ئىنسانىيلىقنى يوقاتقانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئەمما خىتايلارنىڭ ئەھۋالىغا كەلسەك، خىتايلاردا شۇ رەسۇلۇللا دۇنياغا كېلىشنىڭ ئالدى كەينىدە ئۈچ دىن مەۋجۇت بولغان. بىرىنچىسى دىجاۋ دىنى دەپمۇ قويىدۇ. يەنى تەرىقەتچىلەرمۇ دەپ قويىدۇ. بۇ بىر نەزەرىيە، بۇ بىر ئىنسان، لاۋسۇ دېگەن بىر خىتاينىڭ ئوتتۇرىغا قويغان نەزەرىيىسى. يەنى بۇ ھاياتلىقتا ئىنسان ئاياللار بىلەن بىر يەرگە بولماسلىقى كېرەك، گۆش يېمەسلىك كېرەك. يەنى ئىنسان ئىشقىلىپ بىر نورمال تۇرمۇشتا ياشىماي، جەمئىيەتتىن ئايرىلىپ، شۇ تاغلاردا، ئۆڭكۈرلەردە، قەبرىستانلىقتا مۇشۇنداق ياشاشقا تەرغىب قىلىدىغان دىن. يەنى گۆش يېمەڭ، ياخشى كىيىم كىيمەڭ، ساقىلىڭىزنى ئالماڭ، چېچىڭىزنى چۈشۈرمەڭ، يەنى دەرۋىشلىك بىزنىڭكىدە. شۇنىڭ تەرغىب قىلىدىغان بىر دىن. ئىككىنچىسى كۇڭزىچىلىق. ئەمدى كۇڭزىچىلىقنى، كۇڭزىنى بىز بىلىمىز. بۇ بىر ھايات تەجرىبىلىرىنى ۋە بىر ياخشى ئىش قىلىشقا تەرغىب قىلىدىغان، روھىي جەھەتتىن تەرەققىي قىلىدىغان، بۇ ھاياتلىق دېگەننىڭ، بۇ ھاياتلىققا بىر خىل سەلبىي قارايدىغان، بۇ ھاياتلىق ئاساسلىق بىر جاپا، مۇشەققەت، ھاياتتىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن بۇ ھاياتلىق دېگەن مۇشۇنداق نەرسە دەپ، ھاياتلىققا سەلبىي قارايدىغان. خالىساڭ تاشقا ئىبادەت قىل، خالىساڭ نېمىگە ئىبادەت قىلساڭ بولىدۇ. بۇ دۇنيادا ئىشقىلىپ نېمىگە، مەيلى مۈشۈككە، شاشقانغا، ئۇنىڭ بۇنىڭغا ئىبادەت قىلساڭ بولىدۇ. ئۇ مۇھىم ئەمەس، دەپ شۇ بىر تەلىماتنى ئوتتۇرىغا قويغان. كېيىن ئاندىن كېيىن بۇنىڭ ئىبادەتخانىلار پەيدا بولۇپ، ھەر خىل كونفۇتسىيلىق تەلىماتلىرى بىر دىنغا ئايلىنىپ قالغان. ئۈچىنچىسى بۇتپەرەسلىك خىتايدا. ھازىرغىچىلىكمۇ تەخمىنەن بار بۇتپەرەسلىك. ئەمما تۈزۈك بىر دىن بولمىغان. شۇنىڭ ئۈچۈن ئىجتىمائىي زۇلۇم، بۇلاردا ئادىمىيلىكنى يوقاتقان، كۈچلۈكلەر ئاجىزنى بوزەك ئېتىدىغان ئەھۋاللار، ئۆزئارا قىرغىنچىلىق، ئۇرۇش ناھايىتى ئەۋج ئالغان بىر دەۋر. ئەمما ئامېرىكا مەسىلىسىگە كەلسەك، ھەممىمىز بىلىمىز، ئۇ چاغدا يېڭى زاماندىكى ئامېرىكا يوق، كونا ئامېرىكا بار. ئۇ يەردە ھىندىئانلار ياشايتتى. ھىندىئانلار ئەڭ ئىپتىدائىي قەبىلىلەر ئىدى. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭكى بىر تارىختا بىر ئالاھىدە بىر نەرسە يېزىلمىغان. ئەمما مۇشۇ ئەرەب يېرىم ئارىلى، يەنى رەسۇلۇللانىڭ ۋەتىنى بولغان ئەرەب يېرىم ئارىلى ھەققىدە توختالساق، ئەرەب يېرىم ئارىلى مەلۇم زامان ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنى بويىچە، يەنى تەۋھىد ساغلام دىن ئۈستىدە بولغان. بىر زامانلاردا ئەمر دېگەن بىر ئادەم مۇشۇ سۈرىيە تەرەپكە بېرىپ، كىشىلەرنىڭ بۇتلارغا ئىبادەت قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ، بۇنىڭغا ھەيران قېلىپ، ياخشى ئىكەنغۇ، بىزمۇ مۇشۇ بۇتنى ئاپارساق، مۇشۇنداق بۇتقا قارىساق بىزگە ئاللانى ئەسلىتىدىكەن دېگەن نىيەت مەقسەتتە بۇتنى مەككىگە ئەپ كىرگەن. شۇنىڭ كىشىلەر بۇ نېمە دېگەن چاغدا، ۋاي مۇشۇ شامدا مۇشۇنداق كىشىلەر ئىبادەت قىلىدىكەن، بىز مۇشۇ بۇتقا قارىساق بىزگە ئاللانى ئەسلىتىدۇ ۋە مۇشۇ ئارقىلىق بىز داۋاملىق ئاللانى ئەسلەپ تۇرىمىز دېگەندەك گەپلەر بىلەن بۇتنى ئەكىردى. بارغانچە بۇ بۇت شۇنىڭ بىلەن شۇلارنىڭ نەزىرىدە بىر ئىلاھقا ئايلىنىپ قالدى. مەسىلەن، مەككىدىكى ئەڭ چوڭ بۇتنىڭ ئىسمى ھۇبەل ئىدى. تائىپتىكى ئەڭ چوڭ بۇتنىڭ ئىسمى لات ئىدى. مۇشۇنداق قىلىپ، ھەر بىر قەبىلىنىڭ، ھەتتا ھەر بىر ئائىلىنىڭ ئۆزلىرىنىڭ ئىلاھلىرى بولاتتى. بۇ بۇتلارنى ھەر خىل نەرسىلەردىن ياسايتتى. بەزىلەرنى خورمىدىن ياساپ، قورسىقى ئاچ قالغاندا يەۋېتىتتى. بەزىلەرنى تاشتىن ياسايتتى. ئەگەر ھېچنېمە بولمىسا، بىر قۇمنى بىر يەرگە ئەكېلىپ، قوينى سېغىپ، شۇ سۈت بىلەن قۇمنى بىر يەرگە مۇنداق پومزەك قىلىپ، مۇنداق بىر شەكىلگە كەلتۈرۈپ، ھەتتا شۇنىڭغا ئىبادەت قىلاتتى. شۇ دەرىجىدە، يەنى دىنىي جەھەتتىن شۇنداق بىر چىرىكلەشكەن. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن، ئەي ئۆمەر، ۋاي، رەسۇلۇللا سورىغاندا، سىلەرنىڭ ئەقلىڭلار يوقمىتى؟ قالاپ تۇرۇپ، ئاش تاشقا، تېزەككە، دەرەخكە چوقۇنتىڭلار جاھىلىيەتتە دېسە، يا رەسۇلۇللا، ئەقلىمىز بارتى، لېكىن ھىدايەت يوقتى دېگەن. مۇشۇ ھالەتتە ئەمدى. ھەتتا مەككىنىڭ ئەتراپىدىمۇ 360 بۇت بار ئىدى. ئەمما جازانىخورلۇق شۇنداق ئەۋج ئېلىپ كەتكەن. قىمارۋازلىق ئەۋج ئالغان. ھاراق-شاراب شۇنداق ئومۇملاشقان، زىنا-پاھىشە ئومۇملاشقان بىر جەمئىيەت ئىدى مەككىنىڭ ئەھۋالى. ئائىشە ئانىمىز بۇ ھەقتە بايان قىلىپ، مەككىنىڭ ئىجتىمائىي ئەھۋالىنى بايان قىلىپ، مەسىلەن، بىر ئايالنى 10غىچە ئەرلەر ئالىدىغان. يەنى بىر ئايالنى 10 ئېرى بولىدىكەن-دە. شۇڭا بۇ ئايال تۇغقان ۋاقتىدا مۇنداق قاراپ بېقىپلا بىرسىنى، پالانى، ماۋۇ سېنىڭ بالاڭ دېسە، باش تارتالمايدىغان مۇشۇنداق ئەھۋاللار باركەن. ئىككىنچى خىل ئەھۋالدا ئاشۇنداق ئاياللار ئۆزىنىڭكى ئۆيىگە مۇنداق بىر بايراق قاداپ قويىدىكەن. بۇ دېگىنى خالىغان ئەرلەر كىرسەڭلار بولىدۇ دەيدىكەن. خالىغان ئەرلەر كىرىپ، بۇ ئاياللار بىلەن بىر يەرگە بولىدىكەن. شۇڭا بۇ ئايال بالا تۇغقان ۋاقتىدا مۇشۇ ھېلىقى مەخسۇس ھەيئەتشۇناس كىشىلەر بولىدىكەن، يېنىدا چىرايىغا قاراپ تۇرۇپ، ھە، ماۋۇ پالانىڭ بالىسى دەپ بېكىتىپ بېرىدىكەن. شۇ ھەيئەتشۇناس ئادەم شۇ پالانى بالىسى، شۇنىڭ بالىسى بولىدىغان. مۇنداق بىر ئەھۋال. يەنە بىر ئەھۋال باركەن، مۇشۇ ئەرەبلەرنىڭ ئاقسۆڭەكلىرى دەيدىغان كىشىلەر باركەن-دە. ئايشە ئانىمىز دەۋاتقان گەپ ماۋۇ. بىر ئەر ئايالى ئادەت كۆرۈپ ساقايغاندىن كېيىن، ئۆزىنىڭ ئايالىغا يېقىنلاشماي تۇرۇپلا، پالانى ئاقسۆڭەكنىڭ قېشىغا بېرىپ قورساق كۆتۈرۈپ كەل دەيدىكەن-دە. شۇ ئايال بېرىپ، شۇ مەككىدىكى بىرەر باي، بىرەر ئاقسۆڭەكنىڭ قېشىغا بېرىپ، شۇنىڭغا خوتۇن بولۇپ، شۇنىڭدىن قورساق كۆتەرسە، شۇنىڭدىن پەخىرلىنىپ، ئانىڭدىن كېيىن ئۆزى شۇ ئايالنى، ۋاي، مېنىڭ ئايالىم پالانىڭ قورساق كۆتەردى، بۇنىڭدىن تۇغۇلغان بالا ئەقىللىق بولىدۇ، پەلۋان بولىدۇ، ئاقسۆڭەك بولىدۇ دېگەن، ھەتتا مۇشۇنچىلىك بىر پەسكەشلىك، ۋىجدانسىزلىق، قېرىنداشلار. ئەھۋالدا، مۇشۇ ئەھۋالنى ئايشە ئانىمىز دەپ بەرگەن. يەنى مۇشۇنداق بىر قالاقلىق، ساۋاتسىزلىق، زومىگەرلىك بىر مۇھىتتا رەسۇلۇللا دۇنياغا كەلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنياغا كېلىشنىڭ ئالدى كەينىدە بىز ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىغا كەلسەك، بۇ ئۇيغۇرلاردا كۆك تۈرك دەۋرى دەۋر سۈرگەن دەۋر. ئەمدى بۇ كۆك تۈركنىڭ ئالدىدا جورجانلار ھاكىمىيەت سورىغان ئىكەن. مىلادىي 548-يىلغا كەلگەن ۋاقتىدا جورجانلار ھاكىمىيىتى ئاجىزلىشىپ، ھالدىن كەتكەن. شۇنىڭ بىلەن ئاشنا قەبىلىسىنىڭكى كاتتىبېشى، يەنى قەبىلە باشلىقى ئاشنا ئىسيان قىلغان. بۇ چاغدا جورجانلارنىڭكى بۇ ئىسياننى بېسىپ تۇرغۇدەك ماجالى يوق. شۇڭا بىلەن بۇ ئاشنا قەبىلىسى ئەتراپىدىكى ئوغۇز تۈركلىرىنى، ئوغۇز قەبىلىلەرنى بىرلەشتۈرۈپ، ئۆزىنى قاغان دەپ ئاتىغان ۋە بىر پادىشاھ بولۇپ، ئاسمان تۈرك، ساماۋى تۈرك دەپ ئۆزىگە نام بېرىپ، ئۆزىنى قاغان دەپ ئېلان قىلغان. ئەمما بەختكە قارشى بۇ كىشى ئۇزۇن ئۆمۈر كۆرەلمىگەن. مىلادىي 551-يىلى دۇنيادىن كەتكەن. بۇ كىشىنىڭ ئۈچ ئوغۇل بولۇپ، چوڭىنىڭ ئىسمى قاراتېكىن، ئىككىنچىنىڭ ئىسمى مۇقانتېكىن، ئۈچىنچىسىنىڭ ئىسمى ئەركىشتېكىن دەپ، ئۈچ بالىسى بولغان. چوڭ ئوغلىمۇ بىر سەۋىيەسىز بالا بولۇپ، دادىسىنىڭ ئورنىنى تۇتۇپ تۇرالماي، مۇقانتېكىن ئىككىنچى ئوغلى ھاكىمىيەتنى قولغا ئالغان. بۇ كىشى ھازىرقى تاشقى موڭغۇلىيە ئەتراپلىرىدىكى تۈركلەر مۇشۇ ھەممىسىنى بىرلەشتۈرۈپ، غايەت زور بىر دۆلەت قۇرۇپ، ئۆزىنى شۇ كۆك تەڭرىنىڭ نېمىسى دەپ، ئۆزىنى كۆك تۈرك دەپ ئاتىغان. بۇ دۆلەتنىڭكى چېگرىسى تەخمىنەن 13 مىليون كۋادرات مېتىر دائىرىسىگىچىلىك يېتىپ بارغان، قېرىنداشلار. مەسىلەن، شەرقتە ياپون دېڭىزغىچىلىك، غەربتە مۇشۇ تۈركىيە، غەربتە ھازىرقى تۈركىيە، يەنى ئۆز ۋاقتىدىكى قۇستانتىنىيە، ھازىرقى تۈركىيەگىچىلىك. شىمالدا رۇسىيەنىڭكى ياقۇر جۇمھۇرىيىتىگىچىلىك. جەنۇبتا بولسا سەددىچىن سېپىلىغىچىلىك. مۇشۇ رايونلارنى ئۆز ئىچىگە ئالغان غايەت زور بىر ئىمپېرىيەنى دۇنياغا كەلتۈرگەن. شۇنىڭ ئۈچۈن، يەنى ئۇيغۇرلارنىڭ كۈچىنى ئەڭ نامايان قىلغان بىر دۆلەت بولغان. شۇڭا ئۆزىنىڭ ئىسمىنى ساماۋى تۈرك، ئاسمان تۈرك دەپ مۇشۇنداق ئاتىغان. ئەمدى مىلادىي 570-يىللاردا، يەنى رەسۇلۇللانىڭ دەۋرىدە بىز ئۇيغۇرلار مۇشۇنداق 13 مىليون كۋادرات مېتىر دائىرىسىدە ھاكىمىيەت قۇرغان. ئەمما مىلادىي 580-يىللارغا بارغان ۋاقتىدا بۇ مۇقان تۈرك دۇنيادىن ئۆتۈپ، ئاندىن كېيىن بالىلىرى ھاكىمىيەت تالىشىپ، بۇ دۆلەتلەرمۇ ۋەيران بولۇشقا باشلىغان. ئەنە مۇشۇنداق، بىز ھەممە دۆلەتلەرنىڭ ئەھۋالىنى دەپ بولالمايمىز. ئەمما پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بىزگە مۇشۇ دۇنيادىكى ئەھۋاللارنى تونۇشتۇرۇپ مانداق دەيدۇ، قېرىنداشلار. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، ئىياز ئىبنى ھىمارىل جەشەئى رەزىياللاھۇ ئەنھۇ نەقىل قىلغان ھەدىس شەرىپتە شۇنداق دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دېگەن ئىكەن: مەن بەندىلىرىمنى ساغلام ھالەتتە ياراتتىم. يەنى ساغلام تەبىئەتلىك، يەنى مۇسۇلمان ھالەتتە ياراتتىم. بىراق شەيتانلار ئۇلارنى ئازدۇرۇپ، ھەقتىن، ئۆزىنىڭ دىنىدىن يىراقلاشتۇردى. مەن ھالال قىلغاننى ئىنسانلار ھارام قىلىۋالدى. يەنى ئاللا مەن ياخشى دېگەن ئىشنى ئىنسانلار يامان دەپ قارىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھارام قىلغان ئىشنى ئىنسانلار ھالال قىلىۋالدى. ئاللا ماۋۇ يامان ئىش دېگەننى ئىنسانلار بۇ توغرا ئىش دەپ مۇشۇنداق قىلىۋالدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا شېرىك كەلتۈردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زېمىندىكى مەيلى ئەرەب بولسۇن، باشقا مىللەتلەر بولسۇن، ھەممىسىدىن غەزەپ نەپرەت قىلدى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇلار ئەخلاقىي، سىياسىي، ئىجتىمائىي جەھەتتىن ھەممىسى چىرىكلەشكەن، ئىنسانىيىتىنى يوقاتقان، مۇشۇنداق ھالەتتە ئىدى. بىراق دەيدۇ، إلا بقايا من أهل الكتاب. ئەمما ماش خىرىستان دىنىغا ئېتىقاد قىلىدىغان بىر نەچچە ئاسار ئەتىقىدەك نادىر بىر نەچچە ئادەملا قېلىپ قالدى دەيدۇ. مۇشۇنى ھېسابقا ئالمىغاندا، پۈتۈن دۇنيا مۇشۇنداق بىر خىل ئادالەتسىزلىك بىلەن چىرىكلىككە تولغان ئىدى. زىنا، پاھىشە، جازانىخورلۇق، ناھەق قان تۆكۈش، بىر-بىرىگە زۇلۇم قىلىش مۇشۇنداق ئەۋج ئالغان دەۋردە مۇشۇنداق ئىدى. مۇشۇ پەيتتە ئاللا ئۆزىنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئەۋەتتى دەپ، رەسۇلۇللا مۇشۇ ھەدىستە پۈتۈن دۇنيانىڭ ئەھۋالىنى بىزگە ئىخچاملاپ كۆرسەتكەن. مانا ھازىر مەن ئويلايمەن، دۇنيا شۇ دەۋرگە ئوخشاپ قالدى، قېرىنداشلار. يەنى شۇ چاغدا دۇنيا بىر ھىدايەتكە، بىر پەيغەمبەرگە، بىر قۇتقازغۇچىغا، بىر توغرا يولنى كۆرسەتكۈچىگە موھتاج بولغاندەك، مانا بىز ھەم ئاش قۇرئاندىكى ئىسلامغا موھتاج. رەسۇلۇللانىڭ ھاياتىدا ياشىغان، رەسۇلۇللا ياشاپ كۆرسەتكەن بىر دىنگە موھتاج. بىز شۇ رەسۇلۇللانىڭ ھاياتىنى ياخشى ئۆگىنىپ، ياخشى چۈشىنىپ، ياخشى تەھلىل قىلىپ، ياخشى ئانالىز قىلىپ، بىز ئۆزىمىزنىڭ ھاياتلىقىنىڭ چىقىش ئاچقۇچىنى قولىمىزغا ئېلىشىمىز كېرەك، قېرىنداشلار. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.